الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده۔ صلوات بآواز بلند پڑھو چا۔ تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اے سال دی محنت، کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچائے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تاݙے اور اے تمام دے تمام چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ بانی مجلس دے والدین دے ایصال ثواب دی خاطر پاکیں دے پاک ذکر دی محفل کوں سجایا ڳئے۔ مولا انہاں دیاں قبراں نوں نور نبوت اور نور ولایت نال منور فرماوے۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پڑھو۔ اجازت ہے، میں بات شروع کراں صاحب؟ مولا سلامت رکھے۔ کائنات اچ اگر کہیں چیز دی عزت ہووے تاں اوندی کوئی وجہ وی ہوندی ہے۔ کائنات اچ اگر کہیں شے دی، کہیں جاہ دی، کہیں بندے دی، کہیں چیز دی عزت ہووے تاں اوندی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ ایں وجہ کوں آہدن نسبت۔ ایں وجہ کوں آہدن نسبت۔ تے جیڑھے چند جملے میں تہاکوں سݨاوݨے ہن، ایہی نسبت تے تہاکوں سݨاوݨے ہن کہ کائنات اچ تہاݙا شہر ہووے، ساݙا شہر ہووے، اللہ دی کائنات اچ جتھی شہر ہن، او اللہ دی تائید دے بغیر تاں قائم نئیں۔ ہر شہر اللہ دی نگاہ دے سامݨے ہے، لیکن ہزاریں شہریں دے وچوں ہک قسم، اللہ نے ہک شہر ہے جیندی قسم چاتی ہے۔ آواز آندی ہے، لا اقسم بہذا البلد، کہ میں مکے دے شہر دی قسم پیا چینداں۔ اے تاں تھی ڳئی نا عزت، یعنی مکے دی عزت۔ میں کہ کہیں شے دی عزت ہووے تاں اوندی وجہ ہوندی ہے۔ اللہ اڳوں وجہ ݙسی ہے، لا اقسم بہذا البلد، میکوں مکے دے شہر دی قسم۔ مکے دی قسم کیوں پیا چینداں؟ وانت حل بہذا البلد، چونکہ ایندی ڳلیاں دے وچ میݙا حبیب ٹردے۔ سلامت رہنے چاہیے۔ کیا بات ہے؟ حیدری۔ مکے، بسم اللہ، سلامت رہو، بسم اللہ۔ مکے دے سارے جواب ݙیسو۔ مکے دے شہر دی قسم ایں وجہ توں چاتی ڳئی ہے کہ اوندے وچ اوندا حبیب رہندے۔ اتھوں معلوم تھیا مکہ اللہ دی قسم ہے، پر نہ مکے دے پتھر اونکوں پیارے، نہ پہاڑ تے نہ کھجاں۔ مکہ اونکوں چنڳا ہیں سانگے لڳدے کہ وانت حل بہذا البلد، چونکہ اوں شہر اچ اوندا حبیب رہندے۔ ہݨ مکے دی عزت ہیں وجہ توں کہ اوندے وچ اوندا حبیب رہندے۔ چلو میں اپݨی مثال چا ݙیواں، اپݨے علاقے دی مثال چا ݙیواں۔ اے وی تاں زمین ہے نا، تے ٻاہروں زمین ہے۔ کیا اے زمیناں ہکو جیہاں ہن؟ چلو ایں چا سوچو جو 1 لکھ سلھ دا گھدی آؤ، 75000 سلھ لا تے کوٹھی بݨاؤ، 25000 لا تے مسیت، کوٹھی اچ ویسیں جتی پئی ویسیں۔ اگر مسیت اچ ویسیں، واہ واہ، اگر مسیت اچ ویسیں تاں جتی لہا تے ویسیں، مسیت اچ ویسیں تاں جتی لہا تے ویسیں۔ او بٹھا معزز ہویا تاں ساݙا گھر ہی معزز ہویا۔ سلھاں ہی ہوں بٹھے دیاں، مزدور ہی اتھاؤں دے تے مستری اوہو۔ لیکن مسیت دی عزت کیوں ہے؟ چونکہ اوندی نسبت توحید نال جڑ ڳئی ہے۔ چونکہ اوندی نسبت، سلامت رہو، چونکہ اوندی نسبت توحید نال جڑ ڳئی ہے، لہذا او عمارت وی عظیم۔ ہݨ میں آ ڳیا انہاں جملیاں دے اتے کہ 1400 سال تھی ڳن، ملاں ایں ونڄے تے بھاویں ایں ونڄے، آہدے شیعہ آلیں دا مذہب ہی بدعت ہے۔ کہیں ویلے کپڑے ودے چمدن، کہیں ویلے لکڑیں ودے چمدن۔ میں آہداں ملاں اعتراض توں پہلے اگر سوال کرے ہا، اعتراض توں پہلے اگر سوال کرے ہا تاں اونکوں جواب ݙیوں ہا جو بھئی کپڑا چمدوں تاں کیوں چمدوں، جو لکڑی چمدوں تاں کیوں چمدوں۔ اڄاں ہی نہ سمجھا ہووے تاں لکڑی کیرھی چمدوں، کپڑا کیرھا چمدوں، اڄاں ہی نہ سمجھا ہووے۔ اگر کوئی ادھ میل کنوں آیا ٻیٹھے نا تے کوئی ٻنا گھن تے آئے، ٻیا درخت میں اتھاں کوئی نہیں ݙٹھا، امب ڈھیر ہن، نہ کہیں امب کوں بوسہ ݙتے وے، نہ کہیں ٹالھی کوں چمیے وے، نہ کہیں ککر کوں چمیے وے۔ اتھوں معلوم تھیا نہ کہیں شریف کوں چمیے وے۔ جے لکڑیں چمݨ جائز ہوندیاں، پپیلی چموں ہا، لکڑیاں چموں ہا، یعنی پپیلی شاہتیر ہی چموں ہا، کرڑیاں چموں ہا، دروازے تے شاہتیر ہی چموں ہا۔ اے تے ڳالھ وارے چ نہیں پئی آندی، تاں میں ایں چا آکھاں، اگر کپڑے چمݨ جائز ہووے ہا، رقبے ویچوں ہا چا، پلاٹ اتھائیں ونڄ گھنوں ہا، جتھاں فیکٹری ہے کپڑیاں آلی، تھان تلے ڈھہے ہا، آکھوں ہا سٹ نہ، میکوں چمݨ ݙے، میݙے مذہب وچ کپڑے چمݨ جائز ہے۔ ہاں، ہݨ تساں ٻول پئے ہو تے نتیجہ ہݨ ݙیوݨ چاہنداں مل کے۔ حیدری، ہݨ ٻول پئے ہو تے ہݨ نتیجہ ݙیوݨ چاہنداں کہ ملاں سوال کر، اعتراض نہ کر کہ کپڑا جو چمدے ہیں، ہر کپڑا چمدے ہیں۔ میں آہداں 1000 روپے میٹر آلا کپڑا گھدی آ، دنیا دے امیر کوں پوا تے ساݙے سامھے گھن آ، اساں اکھ اٹھا تے ݙیکھوں، ساݙی نگاہ دی توہین ہے۔ 1000 روپے میٹر آلا کپڑا گھدی آ، آ تے کہیں بادشاہ کوں چا پوا، اساں اکھ اٹھا تے نہ ݙیکھسوں۔ 20 روپے میٹر آلا کپڑا گھدی آ، قرآن دا غلاف چا بݨا یا غازی دا علم بݨا، کپڑے دا عزت نہیں، نسبت دا وقار ہے۔ کوئی ہے ہتھ جیڑھا تلے ہووے، کوئی ہے ہتھ جیڑھا غازی دا علم چاوے تے ہتھ تلے ہووے۔ مل کے حیدری۔ مولا عنایتاں کوں سلامت رکھے، مولا عنایتاں کوں سلامت رکھے۔ تہاݙی کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ میں نوکر ہاں۔ مولا تہاݙی عمر دراز فرماوے۔ بسم اللہ، لکڑی دی بھائی جان عزت نہیں، لکڑی دی عزت نہیں، کپڑے دی عزت نہیں۔ جیویں مدنی دی وجہ توں مکہ اللہ کوں پیارا ہے۔ اونویں اچھا پتہ ہی وے۔ جیڑھے ویلے بندہ قرآن چمدے نا، قرآن، ولا غلاف چمدے۔ تے ملاں کوں آکھوں جو بھئی شیعہ تے تاں اعتراض کریندا ہاویں، ہݨ توں کپڑا کھڑا چمدیں؟ او نہ نہ بابا، نہ نہ، اصل اچ میں چمیا تاں کپڑا ہے، پر بوسہ میں اوندا گھدے جیڑھا کپڑے دے پروں قرآن ہے۔ اے سمجھ آئی تے اے نہیں وی سمجھ آندی کہ چمیا تاں میں ہی اللہ ملا کپڑا ہے، پر بوسہ اوندا گھنداں پروں جیندی وفا کھڑی ݙسدی ہے۔ سارے جواب ݙیسو، سارے۔ حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ 22 ذی الحج انشاءاللہ اتھائیں مجلس ہوسی، میں حاضری ݙیساں۔ کجھ اعلان میکوں بھلے وی کھڑن۔ 20 صفر انشاءاللہ۔ او امام حسین علیہ السلام دے، ویسے تاں پورا مہینہ چہلم دا ہے، لیکن 19 تے 20 میݙے مولا دا مرکزی چہلم ہوندے۔ یعنی ڈیٹے دی گنتی وچ وی او چہلم اوں ݙیہاڑ ہوندے، تاں او وی میں گزارش کریندا پیاں۔ تے کجھ اعلان میکوں بھلیے کھڑن جو میکوں تقریباً 42 گھنٹہ تھی ڳئے میں جاڳدا وداں۔ دعا کرو جو میں کھڑا تھیا۔ یقین کرو، اے پاکیں دی ݙتی ہوئی قوت ہے۔ پاکیں دی ݙتی ہوئی قوت ہے کہ ہک سیکنڈ he نندر نہیں آئی۔ حسین دی نوکری، حسین دی نوکری، سندھ کنوں گھن تے پنجاب دے اینڈ تائیں۔ سندھ توں گھن کے پنجاب دے اینڈ تائیں۔ اے چونکہ حسین دے ذکر کوں بہار ہے۔ حسین دا ذکر کہیں دے رکݨ نال رکݨ دا کینی۔ حسین دا ذکر رکݨ نال رکݨ، پتہ ہی وے، اے ذکر کوئی عام کائنا وے۔ کوئی چیزاں ایجھاں ہوندیاں جنہاں کہیں شے دا نعم البدل ہوندے۔ کوئی شے کوئی ایجھی ہوندی ہے جیڑھی کہیں دی نعم البدل ہوندی ہے۔ میں ہک فرمان پڑھیے، چلو تہاکوں او سݨاواں چا۔ کجھ تہاکوں نعم البدل چیزاں ݙسیندا پیاں، دنیا دی عام شے دا میں ناں پہلے ݙساں۔ اے پاکیں دا فرمان ہے، پاکیں دا۔ اگر گوشت تے تیݙا روح ہووے تے پیسے نہ ہوون نی، تاں ولا فرمیندن انڈے دی زردی کھا۔ اے پاکیں دا فرمان ہے، متاں تساں آکھو جو میں کوئی حکمت پڑھی کھڑا۔ پاکیں دا فرمان ہے کہ بھئی اگر گوشت دا تیݙا موڈ ہے تاں تیݙا گوشت دی او مونجھ لہہ ویسے۔ اگر توں انڈے دی زردی کھوسیں تاں۔ صلوات پڑھسو بھائی دی آمد تے۔ آؤ، بسم اللہ۔ اے پتہ ہی وے، اے چند شخصیتاں ساݙی سرائیکی دھرتی دیاں ایجھاں ہن، جنہیں کوں سادگی کھا ڳئی ہے، اے بھرا ہی میݙا ہناں اچ شامل ہے۔ نہ تاں ملک پاکستان اچ کوئی او نوحے خوان نہیں جیڑھا ایں کنوں وݙا نوحے خوان ہووے۔ ہیں؟ چونکہ اے بندے آہدن سادگی کیویں، جیویں علامہ وزیر حیدر کوں سادگی کھا ڳئی۔ او بابے ہوراں دے استاد ہن، او بابے ہوراں دے استاد ہن۔ تے جیڑھا سادہ حساب وچ آوے، اوندی عزت دا حق زیادہ بݨدے۔ اوندی عزت دا حق زیادہ بݨدے۔ میں کہ کجھ چیزاں کہیں شے دا نعم البدل ہن، کجھ چیزاں کہیں شے دا نعم البدل ہن۔ اے مجلس چھیویں سرکار پاک نے بڑا جملہ فرمائے۔ میݙے آقا فرمائے کہ بھئی، جیویں نا میں آکھیا بھئی گوشت جیڑھا نہیں گھن سڳدا، او انڈے دی زردی کھاوے۔ میݙے آقا فرمائے، میݙے ݙاݙے حسین دی مجلس زواری دا نعم البدل ہے، جیڑھا کربلا نہیں ونڄ سڳدا، او حسین دی مجلس وچ آ ڳئے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ مل کے، مل کے، حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اے مجلس، بسم اللہ، اے مجلس کوئی عام جا ہے بھائی جان؟ میں نوکر ہاں، سلام، میں ول آکھ ݙینا کہ حسین، بسم اللہ، کہ جیڑھا بندہ کربلا نہیں ونڄ سڳدا، او حسین دی مجلس وچ آوے۔ اور پتہ ہی وے، ہک عجیب جیہا نعم البدل میں پڑھے۔ آکھو تاں اوہی سݨائی ونڄاں۔ کجھ ایجھاں چیزاں جیڑھا ناممکن ہے، ناممکن، ناممکن۔ اوہی پاکیں ممکن کر ݙتے ہن۔ ائمہ دا فرمان ہے کہ اللہ کوں سامھے تخت تے ٻیٹھا ہویا بندہ نی ݙیکھ سڳدا۔ اگر اوہو جلوہ دنیا چ ݙیکھݨا ہووے تاں حسین دا روضہ ݙیکھے۔ ہائے ہائے۔ او بے مثل، بے مثل۔ سلامت رہو، وسدے رہو، کیا بات ہے۔ سارے جواب ݙیسو، سارے۔ حیدری۔ بسم اللہ، کیا بات ہے۔ یقین کرو، یقین کرو کہ تساں میݙی محنت توں زیادہ الا پئے وے۔ تساں میݙی محنت توں ہی زیادہ ٻول پئے وے کہ کوئی چیزاں کہیں چیز دا نعم البدل ہوندن۔ اے حسین دی مجلس زواری ہے۔ تے زواری کربلا اچ تھیندی ہے، یعنی جتھ مجلس ہووے، جے تئیں مجلس ہووے، اوہا جاہ کربلا ہے۔ او تئیں اوہا جاہ کربلا ہے۔ تاں اے ساݙی بخشش دا ذریعہ ہے۔ ذکر محمد و آل محمد دا ساݙی بخشش دا ذریعہ ہے۔ تے چونکہ میں جتھ آخر اچ پڑھاں، میݙی ہک کوشش ہوندی ہے کہ میں فضائل توں زیادہ میں مصائب پڑھدا۔ کیوں؟ میں ݙساں چا، ایں پردے دے اندر بتول دیاں دھیاں تہاݙیاں مہمان ہن۔ آخری مکاݨ دی خاطر میݙی سیݨ سارا ݙینہہ ٻیٹھی رہندی ہے۔ آخری واہ واہ، آخری سلامت رہو، میں نوکر ہاں سائیں۔ آخری مکاݨ دی خاطر، اچھا میں ول آکھدا سائیں، آخری مکاݨ دی خاطر علی دی دھی پورا ݙینہہ، بسم اللہ دا ثواب ہوئے۔ بابے ہوری ہک لفظ پڑھدے ہن، میں تہاکوں گزارش کراں چا کہ او فرمیندے ہن کہ تیݙے ساݙی سوچ دے پیمانے الگ ہن۔ تہاݙی ساݙی، یعنی اتھ جتنی بندے ٻیٹھے ہن، سوچاں اتنی ہن۔ یعنی میݙی ٻئی سوچ ہے، نوجوان دی، تہاݙی، اے ساریاں سوچاں الگ ہن۔ بابے ہوری پڑھدے ہن، بھائی اساں بعض اوقات مجلس تے ویندوں نا، ولا کجھ دیر ٻاہروں کھڑ رہندوں۔ یار، کوئی ٻاہر دا بندہ آوے تے سݨوں، فلانا بندہ آوے تے سݨوں، سوزی ذاکر آوے تے سݨوں، فلانا آوے تے سݨوں۔ او فرمیندے ہن، اے تیݙی ساݙی سوچ ہے۔ علی دی دھی جتھ مجلس تھیوݨی ہووے، سویر آلی نماز اتھائیں آ پڑھدی ہے۔ ول رو پئیں تاں ݙساں چا، جتھ مرد ٻیٹھے روندن، سجاد اتھائیں نماز آ پڑھدے۔ واہ واہ۔ میں ول آکھ ݙیندا، میں ول آکھ ݙیندا۔ واہ واہ، مولا تہاکوں سلامت رکھے۔ میں جو کجھ تہاکوں سݨاوݨ چاہنداں، اے پیو ݙاݙیاں توں تساں سݨدے آندے وے۔ اے او روایت ہے جیڑھی میں ملک پاکستان اچ پہلے بابے ہوریں زیادہ پڑھیے، ول انہاں دے بعد میں وی پورے ملک اچ زیادہ پڑھیے، چونکہ آخری مکاݨ ہے۔ اے محرم دی ترتیب اچ امام حسین دی قل خوانی دے اتے اے مجلس پڑھی ویندی ہے، امام حسین دی قل خوانی تے۔ ایصال ثواب دے وچ ݙو چیزاں ہوندیاں ہن، جیڑھیاں یا قل دی رسم یا چہلم دی۔ چونکہ ایصال ثواب دی مجلس ہے، مضمون او پڑھداں جیڑھا حسین دی قل خوانی تے پڑھدے ہیں۔ ایصال ثواب دی مجلس ہے، اوں نسبت دے نال میں مصائب او پڑھداں جیڑھا تہاݙا سݨیا ہویا، جیڑھا میں ابتدا کریساں، تہاݙی نگاہ انتہا تے ونڄ پوسے کہ بتول دا او پتر ہے کہ جیندا سر تن توں جو جدا تھئے، دھڑ کربلا اچ قرآن پڑھے، سر شام تئیں قرآن پڑھدا ڳئے۔ سر شام تئیں قرآن پڑھدا ڳئے۔ بتول دے پتر دا سر بریدہ لاشہ قرآن پڑھیا نا، حسین دے لفظ خوشبو بݨ تے ہوا اچ رل ویندے ہن۔ حسین جو قرآن پڑھیا، حسین دے لفظ خوشبو بݨ تے ہوا اچ رل ویندے ہن۔ ہوا ایݙوں دی چلے ہا، خوشبو ایں ٹر ویندی ہئی۔ ہوا ایݙوں دی چلے ہا، خوشبو ایں ٹر ویندی ہئی۔ اے روایت صاحب خزینۃ البکاء نے لکھی ہے کہ 12 محرم دی ڈھلدی دیگر کوں عطر تے کستوری دے لݙے ہوئے اٹھ، عیسائی قافلہ، سردار زادی عورت، عطر کستوری دے لݙے ہوئے اٹھ یمن دی منڈی وچوں گھن کے شام دے بازار ویچݨ ویندی پئی ہئی۔ 12 محرم دی ڈھلدی دیگر کربلا توں 3 میل دور دا قافلہ گزرے۔ حسین قرآن پڑھے، حسین دے لفظ ہوا اچ رلین، ابھے دی ہوا چلی اے تے خوشبو نال خوشبو ٹکرائی اے۔ سردار زادی عورت مہاری کوں آہدی اے، اٹھیں دیاں قطاراں روک، جنگل اچ میں کنوں کوئی وݙا وپاری آیا ویٹھے۔ واہ واہ۔ بھائی جان، مولا تہاکوں، میں نوکر ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ جنگل اچ، بسم اللہ، جنگل اچ کوئی وݙا وپاری آیا ویٹھے۔ ہے کون؟ بسم اللہ، سلامت رہو۔ جنگل اچ کوئی ٻہوں وݙا وپاری آیا ٻیٹھے۔ اٹھ، گھوڑے شام دا راہ چھوڑ تے کربلا آلے پاسے ٹرین۔ جیڑھلے کربلا توں ترائے ٹٻے دور ہئی نا، اے عورت سردار زادی مذہب عیسائی، آہدی ہے، نخوا ناقتی، میݙا اٹھ سواری آلا ٻلہاؤ چا۔ اڳوں جتنی پندھ پریں ٻیٹھے نا او تاجر، میں ٹر تے ویساں۔ شاید کوئی ٻیا مقام ہووے ہا تاں میں نہ ہی پڑھاں ہا۔ جیڑھا نائب کربلا کوں کربلا سمجھی ٻیٹھے، اوندی خاطر جملہ آکھݨ چاہنداں۔ جیڑھا نائب کربلا کوں کربلا سمجھی ٻیٹھے، اوندی خاطر جملہ آکھݨ چاہنداں۔ اڄاں غریبیں دیاں قبریں نہیں بݨیاں۔ اے پہلا قافلہ ہے جئیں ادب دا اظہار کیتے کہ کربلا اچ اے عورت ٹر تے آئی ہے۔ غازی کوں ایندا ادب اتنا پسند ہے کہ کربلا دا قانون ایہو بݨائس۔ اپݨی قبر دے مجاور کوں آہدے، ہݨ کربلا جیڑھا ہی آوے، ایویں ٹر تے آوے جیویں بتول دے پتر دے مہمان ٹر تے آئن۔ تیݙی توجہ، بسم اللہ، تیݙی توجہ ہے مصائب والے پاسے۔ اے بسم اللہ سائیں، میں جیویں جیویں لفظ ٹردے پن، مصائب دے سمندر دے قریب مجلس آندی پئی ہے۔ عورت اٹھ گھوڑے توں لہہ ڳن، عورت ٹری ہے مقتل والے پاسے، سوچی آندی ہے، تاجر ہوسے، اٹھ ہوسن، عنبر تے کستوری لݙی ہوئی ہوسے، اوندے نوکر تے غلام ہوسن۔ عورت ٹری ہے نا ٹٻیاں والے پاسے، 70 مرد ایندے نال ٹرے۔ مرداں دے سامݨے ہتھ ٻدھ تے عورت آہدی ہے، چاچا تساں میݙے نال نہ ڄلو، میں چار ٻانھیاں گھن ویساں۔ ایں علاقے میݙے وطن دے سردارو، میں مصائب دا پہلا جملہ آہدا پیاں۔ بابے ہوریں پڑھدے ہن، عورت مردیں کوں روکے، آکھے تساں نہ ڄلو، میں چار ٻانھیاں گھن ویندی ہاں۔ ہک سپروائزر نگران ایندے نیڑے آ کھڑے، ہتھ ٻدھ تے آہدے، بی بی ساݙے سردار دی دھی ہیں، توں تاجر کنے کلہی کیوں ویندی؟ مرد گھن ونڄ نا، توں عورتاں کیوں گھدی ویندی ہیں؟ رو تے بابے ہوریں جملہ پڑھدے ہن، عورت اپݨے غلامیں کوں آہدی ہے، متاں ہوں آلی بھیݨیں ہوون۔ کیا بات ہے، میں ہوندیاں بھیݨیں خیمے ٻلہاواں۔ کوک ودھ ڳئی ہے تاں میں جملہ آکھݨ چاہنداں، کوئی نہ ہا جیڑھا ݙسے ہا، بھیݨ شام ٹر ڳئی ہے تے امت خیمے شام غریباں ویلے جلا ݙتے ہے۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، سلامت رہو، وسدے رہو، میں نوکر ہاں۔ اے جملہ تسلی نال پڑھدا پیاں، چونکہ مصائب دے سمندر دی ابتدا ہی انہاں جملے توں ہے۔ مرد رک ڳن، چار ٻانھیاں گھن تے ٹری اے، تے ٻانھیں کوں ویندی آہدی ہے، دعا منگو، ایہو تاجر میکوں عطر کستوری ݙے ݙیوے۔ وت نوکریں کوں آہدی ہے، ہو سڳدے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ وت آہدی ہے، دعا منگو، تاجر ہووے، عطر کستوری ݙیوے، بادشاہ ہووے تاں ملاقات the time چا ݙیوے۔ چار ٻانہیاں، ݙو سڄوں تے ݙو کھٻوں، دعا ویندی منگدی ہے۔ آپاں دعا منگدوں نا، اللہم، میݙا رب، او میݙا مالک، جئیں مذہب نال اوندا تعلق ہے، او دعا منگدن، خداوند یسوع مسیح۔ ایں رنگ دعا ویندی منگدی ہے عیسائی عورت ہے، نصرانی عورت، کہ میں تیں توں پندی ہاں، میں تیں توں خداوند پندی ہاں، اگر تاجر ہووے عطر کستوری ݙیوے، اگر بادشاہ ہووے ملاقات the time ݙیوے۔ ول ٻانہی کوں آہدی ہے، بادشاہ ہویا تاں مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن۔ تیݙا ذہن بݨ ڳئے، میں جملہ لمبا نہ کراں۔ جݙاں ݙوجھا ٹٻا گزر تے تریجھے ٹٻے توں لتھی ہے، نہ کوئی بادشاہ ہا، نہ کوئی تخت ہا، نہ کوئی تاجر ہا۔ تاریخ آہدی ہے، عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہئی۔ جݙاں اکبر دے نگاہ پئی اس، سینہ زخمی ہا۔ ہکل مار تے آہدی ہے، إن الرضية كل رضية ما حال بينهم۔ لٹ پئے ڳئی ہے، بھڄ آؤ، تیر ہی ݙیکھو، بھیݨی دا ویر ہی ݙیکھو، جان ہی ݙیکھو، حوصلہ بھائی، جان ہی ݙیکھو، مہمان ہی ݙیکھو۔ دعا منگو، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ یار، آئی نہیں ٻیٹھی پردے دے اندر، ایویں معلوم تھیندے جیویں ہݨ لٹ پئی کھڑی ہووے کربلا۔ بسم اللہ۔ واہ واہ۔ اچھا، میں دہرا ݙیندا بھائی، میں دہرا ݙیندا، میں نوکر ہاں، بسم اللہ۔ میں نوکر ہاں، بسم اللہ، میں نوکر ہاں سائیں۔ بسم اللہ۔ ذرا آئیے نا سائیں، نہ مروارید دے پردے ہن، نہ زبرجد دیاں کرسیاں ہن۔ اتھائیں آ کھڑی ہے جتھ علی اکبر دا جنازہ پیا ہا۔ لفظ ہکو آکھیس، دعا منگو، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ اگر ایندی ماں کوں ایندی موت دی اطلاع ملی تاں اطلاع سݨ تے مر ویسے۔ ایں جو دھاڑ دھاڑ کیتی ہے نا، 70 باڈی گارڈ ایندا کھڑا ہا، جلدی دے نال آئن، گھبرا نہیں، اساں آ ڳئے ہیں۔ تے تلواراں ہوا اچ گھمائے نے نا، ایں رنگ اچ اسلحہ چا تے آئن۔ تے تلواریں دے اتے سورج دی لائٹ لڳی ہے تے لسک کربلا اچ اٹھی ہے۔ عورت چادر لہا تے آہدی ہے، تلواراں سٹ گھتو، اے جنگ دا اجڑیا پئے۔ توں سمجھدا پیا ہاویں تے میں جملہ آکھے۔ عورت آہدی ہے، تلواراں چا تے نہ آؤ، ایں ٹٻے دے وچ اے پہلے جنگ دا لٹیا پیا۔ اے پہلے، بسم اللہ، اے پہلے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ کیا بات ہے بھائی، اے پہلے جنگ دا لٹیا اجڑیا پئے۔ پورے دا پورا قافلہ بھائی جان کربلا اچ پہنچے، پورے دا پورا قافلہ۔ میں لفظ آکھاں، کوئی ہک اکبر نہ ہا، میݙی سئیݨ دا پورا باغ اجڑیا پیا۔ میݙی سئیݨ دا، کیا بات ہے، پورا باغ اجڑیا پیا ہا۔ عورت کہیں ویلے کہیں جنازے تے ونڄ کھڑدی ہے، کہیں ویلے کہیں میت تے ونڄ کھڑدی ہے۔ ولا نوکریں کوں آہدی ہے، کون ہے، کیوں آئے، ݙینہہ دا مارے، رات دا مارے۔ ایندے سکیں کوں موت دی اطلاع نہیں ملی۔ چلو غریب ہن، بدلہ نہیں گھندے، قبر ہی کیوں نہیں بݨیندے؟ اگر ایندے رشتے دار، واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ اگر غریب ہن، میں نوکر ہاں چاچا، اگر غریب، میں نوکر ہاں، تاں بدلہ کیوں نہیں گھندے؟ عورت جیڑھے سوچیندی کھڑی ہے، ہک لفظ ٻیا پڑھاں چا، جلے ہوئے خیمے ݙے ݙیکھ تے آہدی ہے، اے جیڑھے خیمے جلے پن، ہو سڳدے جو بھیݨیں نال ہوون۔ اے جو خیمے جلے پن، ہو سڳدے ایندیاں بھیݨیں نال ہوون۔ ہݨ اڳلا جملہ میں تہاکوں سمجھا تے پڑھاں۔ کوئی ذکر دا ایسا جملہ نہیں جیڑھا تساں کنوں مخفی ہووے، لیکن میݙی ڈیوٹی جو ہے، میں سمجھا تے پڑھداں جو نکے نکے ٻال ہی ٻیٹھن تے، تاکہ انہاں دے پلے وی مصائب دیاں اے بنیاداں مضبوط تھی ونڄن۔ چونکہ ساݙی زندگی دا سرمایہ ذکر حسین ہے، ذکر حسین ہے۔ عورت آہدی ہے، پتہ کروں ہا کتھوں دا ہے، کیوں آئے، ایندے سکیاں کوں موت دی اطلاع ݙیوں۔ انہیں آکھیا، بی بی کون ݙسیسے، ایں جنگل اچ کون ݙسیسے؟ عورت آہدی ہے، اے کربلا چھوڑو، ݙو چار بندے، 3 میل گھوڑے بھڄاؤ، بنی اسد دی وستی اچ ونڄو، ہنیں کنوں پچھ آؤ، مسافر کݙاں آیا ہا، ماریا جو ڳئے تے خیمے جلے پن۔ ایندے سکیں کوں موت دی اطلاع ملی ہے یا نہیں ملی؟ بھائی جان، میں سمجھا تے ایں وجہ توں پیا پڑھداں کہ اڳلے جملے تئیں نکے نکے ٻال ہی غم تئیں پہنچ ونڄن۔ عورت ݙیکھ کے آہدی ہے، ونڄو۔ انہیں آکھیا، بی بی، متاں اسدی وی نہ ڄاݨدے ہوون، متاں بنی اسد دے لوگ وی اے ظلم بھریا قصہ نہ ڄاݨدے ہوون۔ عورت آہدی ہے، او ڄاݨدن۔ کیویں؟ عورت آہدی ہے، ہک ڳالھ اچ سݨی میں ہوں وستی اچ ہے، سمجھ میکوں کربلا دے انہیں ٹٻے چ آئی ہے۔ کیویں؟ عورت آہدی ہے، جیلے مین چوک بنی اسد دے وچ گزردے پئے ہاسے نا، ݙو نکے نکے ٻال ٻیٹھے روندے ہن۔ ہک 9 سال دا ہا، ٻیا 11 دا ہا۔ ہک ٻئے دے ڳل نال ڳل ملا تے رو تے ٻیٹھے آہدن، پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا تاں پینگھے چ تیر کوئی نہ مارے سا۔ میکوں معلوم تھیندے کوئی ایجھا ٻال ہی ماریا ڳئے جینکوں ماء پینگھ اچ سمیندی ہئی۔ اگر کوئی بھیݨ نال ہوسے تاں او ݙوریاں ہلیندی ہوسے۔ تیݙی کوک ݙسیندی پئی ہے، او بھیݨ ہی آئی ٻیٹھی ہے، اوندیاں پھپھیاں ہی آئیاں۔ واہ واہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں، سلامت رہو۔ بسم اللہ۔ عورت، بسم اللہ۔ کیا بات ہے، تہاݙی محبت نی، محبت دا زینہ تلے ہے، مودت دی حدود تے تساں پہنچ ڳئے وے۔ لفظ آکھݨا چاہنداں، ایندے نوکر، ایں عورت دے نوکر، او وی عیسائی نصرانی، دوڑین بنی اسد دی وستی وچوں بندے گھن آئے۔ اے بندے کون ہن؟ میݙے سامݨے مختلف آستانے دے بانی اراکین انجمن ٻیٹھے وے۔ ہر ذاکر پڑھدے تے اساں وی پڑھدے ہیں، محرم توں ہٹ کے وی جملے پڑھدے ہیں کہ جنہاں ایہو رقبہ میݙے مولا حسین کنے ویچا ہا، 2 محرم کوں ویچا ہنے، 12 محرم کوں عورت انہاں کوں سݙوائے تے عورت پچھے، چاچا، انہیں غریبیں کوں ڄاݨدے وے؟ انہیں غریبیں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھے، ڄاݨدے ہیں۔ میں ہݨ مطمئن ہو ڳیاں کہ مصائب واسطے ہر دل دا در کھلا ہویا ہے۔ عورت آہدی ہے، چاچا ڄاݨدے وے تاں میں پچھدی ہاں، میکوں ݙسو، اساں لکھݨا ہے۔ بی بی پچھ، پہلے جنازے تے ونڄ کھڑی ہے۔ چاچا ݙسو، اینکوں کہیں مارے، ایندا قاتل کون ہے؟ او آکھے، بی بی لکھ، واعظ بن نعیم۔ یعنی ہک مقتول ݙو اشارہ تھئے، ایندا قاتل کون ہے؟ مقتول ہی ہک، قاتل ہی ہک۔ اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابو قدادہ الباہلی۔ اینکوں کہیں مارے؟ ابن ذی الجوشن۔ بسم اللہ دا ثواب ہووے، بابے ہوری پڑھدے ہن، ناویں جھکی جھا دے اتے بتول دے پتر دے دیرے ہن، جیندے سینے چ 4000 تیر ہا۔ عورت ٻہہ ڳئی ہے، رو تے آہدی ہے، چاچا، اینکوں کہیں مارے؟ آواز آندی ہے، اینکوں ہر کہیں مارے۔ اینکوں ہر، میں نہ کراں بھائی، اے حق بݨدا ہا۔ اے رو پئے تاں ول پرسہ ایویں ہووے، ایویں او ماتم ہے جیویں اکبر دے جنازے تے اوندی پھپھی کیتے۔ آواز آندی ہے، ایندا ہک قاتل نہیں، 9 لکھ بے غیرت آیا ہویا ہا۔ کوئی پتھر مریندا ہا، کوئی تیر مریندا ہا، کہیں ویلے آہدا ہا، میکوں نہ مارو، میݙیاں بھیݨیں کھڑیاں نے۔ واہ واہ۔ بسم اللہ۔ واہ واہ، بسم اللہ۔ میں نوکر ہاں۔ اینکوں ہر کہیں ماریے۔ 9 لکھ اچ کوئی اے او نہ ہا جیں اینکوں نہ ماریا ہووے۔ یار، ایݙے وݙے مصائب اچ، ایݙے وݙے پرسے اچ میں پڑھاں کیویں تے میں لکاواں کیویں؟ جݙاں نو میت پچھ کھڑی ہے نا، عورت اٹھی کھڑی ہے، انہیں آکھیا، بی بی، 72 ہے، 72۔ عورت آہدی ہے، نہیں، ہݨ میں نو پچھے، میں 10واں نہیں پچھݨا۔ پہلے میکوں راز ݙسو، راز۔ انہیں آکھیا، بی بی، راز کیا ہے؟ عورت آہدی ہے، تہاݙے آوݨ توں 3 گھنٹے پہلے میں مقتل اچ پہنچی ہاں۔ میں ہک ہک میت نو نو دفعہ ݙٹھے۔ کہیں کوں نو تیر ہن، کہیں کوں ست تلوار ہن، کہیں کوں 21 نیزے لڳے ہوئے ہن۔ اے جتنی وی ماریے ڳئن، زخمی ہن تے ماریے ڳئن۔ ہک ڳالھ دی میکوں سمجھ نہیں آندی۔ جلیے ہوئے خیمے دے کھٻے پاسوں میں ݙیکھ آئی ہاں، نکے نکے 32 ٻال موئے پئن۔ نال پاݨی دے جام ترٹے ہوئے، منہ کھلا ہویا ہے، ݙیہدے دریا ݙے پئن۔ زخمی کوئی نہیں، مر کیویں ڳئے؟ آواز آندی ہے، ماریا کہیں نہیں، جے تئیں غازی جیندا ہا۔ غازی دی ہک بھتریجی ہئی جیندا نام صغیرہ ہا۔ نکا نکا 84 ٻال پچھوں ودا بھڄدا ہا۔ یا ہکل آئی ہے، قد قتل العباس، قد قتل العباس۔ واہ واہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حوصلے نال، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ آواز آندی ہے، جے تئیں غازی جیندا رہ ڳئے، اے نکے ٻال زندہ رہ ڳئے۔ جݙاں غازی زین توں زمین تے لتھے تے ٻالیں دی آس ترٹی ہے۔ آواز آندی ہے، غازی کلہا نہیں مریا، غازی دے نال غریبیں دے 32 ٻال مر ڳئے۔ آواز آندی ہے، کݙاں آیا ہا؟ ایندے نال کون ہا؟ سݨسو جملہ، اے صرف محرم اچ پڑھدا تے اڄ پڑھدا پیاں۔ عورت ݙیکھ کے آہدی ہے، کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ ول او آکھے رقبہ مل گھدا ہس۔ عورت آہدی ہے جو خیمے جلیے پن، بھیݨیں نال ہن۔ اے جو خیمے جلے پن، غریب دیاں بھیݨیں نال ہن؟ انہیں آکھیا، ہا بی بی، ایندیاں مسافر دیاں بھیݨیں نال ہن۔ آواز آندی ہے، ایندے نال پتر، بھرا، بھتریجے ہن؟ آکھے، ہا، پتر وی ہن، بھرا وی ہن، بھتریجے وی ہن، مہمان وی ہن۔ عورت آہدی ہے، ول کوئی بچا وی ہے؟ او آکھے، نہ، ایندے بھݨیجے مارے ڳن، ایندے بھتریجے مارے ڳن، 3 گھنٹے چ ایندے اٹھ بھرا وی مارے نے، یعنی نو، حسین سمیت 3 گھنٹے چ ایندے نو بھرا مارے نے۔ عورت ݙیکھ کے آہدی ہے، ایں مسافر دا گھر نیڑے ہے یا دور ہے؟ ایں غریب دا گھر نیڑے ہے یا دور ہے؟ او آکھے، گھر مسافر دا پرے ہے۔ عورت تلیاں ٹیک تے اٹھی ہے، آواز آندی ہے، ایندیاں جو بھیݨیں نال ہن تے بچہ کوئی نہیں تے گھر پرے ہا، غریب دے بھیݨیں کوں گھر کون گھن ڳئے؟ غریب دے بھیݨیں کوں گھر کون گھن ڳئے؟ انہیں آکھیا، غریب دیاں بھیݨیں گھر نہیں، شام ٹر ڳئے، شام سکے ہن۔ آواز آندی ہے، نہیں، جیڑھے 10ویں کوں مریندے رہ ڳن، 11ویں کوں الٹے ہتھ چا ٻدھائے نے، بن پلان محملاں تے ٻلہائے نے، اٹھاں کوں بھڄیندے ہن، نکے نکے ٻال ڈہدے رہ ڳن۔ واہ واہ۔ جوانیاں سلامت ہوون۔ مولا، بسم اللہ، بسم اللہ۔ مولا بانیان دے رزق مال وچ برکت عطا فرماوے۔ ایہو جیہا رنگ ہر ویلے نہیں ملدا، ایہو جیہا رنگ ہر ویلے نہیں ملدا۔ میں اڳلے جملے تہاکوں سݨاوݨا چاہنداں۔ آواز آندی ہے، غریب دیاں بھیݨیں شام ٹر ڳن۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ زمین مل گھدی ہس۔ عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، زمین ویچی کہیں؟ انہیں آکھیا، بی بی، اساں ویچی ہے۔ عورت آہدی ہے، گھدی ایں ہے تے ویچی تساں ہے؟ ہا بی بی۔ عورت آہدی ہے، اگر زمین تساں ویچی ہے، غریب دے ناں اے رقبہ لاتا ہاوے؟ انہیں آکھیا، بی بی، ہا، رقبہ لاتا ہاسے۔ عورت آہدی ہے، ایہو تاں میں پچھݨ چاہندی ہاں، اگر زمین ایندے ناں تھئی ہے، ایندا موضع وی لکھیا ہویا ہوسے، ایندا وطن وی، قوم وی، ولدیت وی لکھی ہوسے۔ چاچا، میکوں ݙسو، ایندا گھر کتھ ہا؟ انہیں آکھیا، بی بی، گھر مدینے۔ عورت آہدی ہے، مدینے، قوم دا کون ہے؟ سید۔ گھر مدینے تے سید، ایندا ناں کیا ہے؟ آواز آندی ہے، حسین۔ عورت تلیاں ٹیک تے اٹھی ہے، مدینہ، سید، حسین، ایندے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، خداوند، شالا او نہ ہووے جیکوں محمد مباہلے تے چا آیا۔ علی دے ݙو ٻچڑے ہن، زہرا دے لال ہن۔ حسین دی گردن اچ آواز آئی ہے، بی بی، نانا جیکوں ہاں نال لایا ہا، اوہو غریب میں ہاں، اوہو مسافر میں ہاں، اوہو اللہ راضی میں ہاں۔ میݙیاں بھیݨیں ݙیہدیاں رہ ڳئین، میں کنڈے خنجر نال مریندا۔ وسيعلم الذين ظلموا۔ مولا مکان۔ اڳلا جملہ، اڳلا جملہ بھائی سݨاؤں۔ تساں عبادت اچ اضافہ پئے چاہندے وے، نہ اس توں اچی کوک ونڄ سڳدی ہے، نہ اس توں اچا میں پڑھ سڳداں، لیکن تیݙا جو دل جڑ ڳئے تے پردے دے اندر آئی ٻیٹھی ہے، تاں میں ول آہدا ہاں، اڳلے جملے تیکوں سݨویندا ہاں، اوہو غریب میں ہاں۔ عورت آہدی ہے، چاچا، تساں گھر لڳے ونڄو۔ انہیں آکھیا، بی بی، ٻیا حال نہ پچھسیں؟ عورت آہدی ہے، میݙی متھاجی مک ڳئی ہے، جیڑھے ویلے خود ٻلیندے۔ اے ہݨ مصائب نہیں، مصائب دا خونی سمندر ہے۔ خونی، واہ واہ، مصائب دا خونی سمندر ہے۔ عورت آہدی ہے، بتول دا پتر ہے تے ٻلیندے۔ ہݨ تساں توں میں نہیں پچھݨا، ہݨ میں ہوں توں پچھدی ہاں۔ ہݨ جملہ ہک ہے تے رخ ݙو ہن۔ عورت آہدی ہے، بتول دا پتر آ، سمجھ ڳئی ہاں۔ مباہلے والی زہرا دا پتر ہے، راکب دوش پیغمبر ہے، مدینے والا حسین ہے، بھیݨیں تیݙیاں نال ہن۔ واہ واہ، آواز آندی ہے، ایݙے وݙے وپار کیتے نی، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں۔ واہ واہ، اوں وݙا منگے ݙے ݙتی، اوں چھوٹے منگے ݙے ݙتی۔ تاریخ اچ ملدے حسین نہیں ٻولیا، حسین نہیں ٻولیا۔ عورت ہک جنازے تے ونڄ کھڑی ہے، آواز آندی ہے، بتول دا پتر آ، 9 سال دا ٻال وی مرا چھوڑی، حسین چپ ہے۔ 8 سال دا ٻال وی مرا ݙتی، حسین چپ ہے۔ ہک شہزادہ ہے جیندا ناں عبداللہ ہے، جیندا ہتھ اتھ آیا ہویا، راوی آہدے، اتھوں جو تیر لڳا ہویا ہے، سر کوں تیر کراس کیتی پئے۔ عمر 7 سال ہے، عورت دو زانو ہو کے ٻہہ ڳئی ہے۔ آہدی ہے، بتول دا پتر آ، اے 7 سال دا ٻال وی مرائی۔ پراݨی نہر المصائب جملہ ملدے، حسین دی کٹی گردن اچ آواز آندی ہے، ظلم ݙیکھݨائی، 7 سال دا نہ ݙیکھ، آ ݙیکھ میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے، آ ݙیکھ میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے۔ عورت جݙاں ڳئی ہے، 6 مہینے دا ٻال ہے، پیو دے سینے تے۔ تے نکا ہتھ رکھی پئے۔ عورت چاوݨ دا ارادہ کیتے، اصغر دی انگل اٹھی ہے، بی بی، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں بتول دا پتر ہاں۔ واہ واہ، واہ واہ۔ اے ہݨ میݙی محنت نہیں بھائی جان، اے میݙی پنی خرائط نہیں، اے تیݙی اپݨی پنی ہوئی خرائط ہے۔ ایݙی وݙی کوک ودھ ڳئی ہے، میں تاں سوچی کھڑا ہم اس توں وݙا مصائب نہیں ہو سڳدا، لیکن کوئی پتہ نہیں کوئی شام دا زوار ٻیٹھا ہووے، کوئی پتہ نہیں کوئی کربلا دا زوار ٻیٹھا ہووے، کوئی سید ٻیٹھا ہووے، کہیں دے تاں جگر اچوں ہنج نکلدی ہے کہ مجلس دا ماحول ہی تبدیل تھی ڳئے۔ ایں ہتھ لاوݨ دی کوشش کیتی ہے، اصغر دی انگل اٹھی ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ عورت آہدی ہے، میں تیکوں نہ چاواں، میݙا جگر پھٹسے۔ اصغر دی آواز آئی ہے، پہلے کلمہ پڑھ، پہلے کلمہ پڑھ۔ علی اصغر کلمہ پڑھائے، عورت کلمہ پڑھے، پورا قافلہ مسلمان تھئے۔ جݙاں مسلمان تھئے، ہتھ ودھا تے آہدے، ہݨ چاواں؟ ایں ہتھ ودھائن، اصغر ہتھ ودھا تے آہدے، میکوں جلدی چا، میں سکدا وداں۔ آواز آندی ہے، مدینے ہک میݙی بھیݨ ہئی، بیمار صغریٰ، میکوں او چاہیدی ہئی، رستے اچ میکوں ماں چاہیدی ہئی، میݙی 4 سالیں دی بھیݨ سکینہ ہئی، اوندے در لہہ ڳئے، او زنجیر پا تے شام ٹر ڳئی، ول میکوں چایا کہیں نی، کہیں ویلے قبر چوں ٻاہر چیندے ہیں۔ ماتم حسین۔